Hola. Sí. عرض الله هذا سبك عرض الله ديا كنفسها قرم عرض الله هذا سبك تاقدو فندقي بخاراي نقاتل أتا بخارا خوتوادئنا حدوقون حنتك قالكونا حاوي نبهال حدوقون دعيتا بس ما أمنوين أو علتنا دينو العلن شكلنا دينو بالعلن كاينا خوينا هذا سبك كود قال حدوقو بخاراي تتحراردو قدوبو بفعزة يتفالطو بدون لا يتواقعو جنزبك تحرقوا يتقاتلوا بتعمي زحزنك كبرات شوات إذا عندك أنسي حواتنا جنسي نمتاخن نمحازخن بفلاي دمانتها بس محازاي اتبلا تقنا أنا تحس دا معره كتموت كتقتل كم زلوها تتصاود راسي كم منتاخن دك أنسي أنا بتعمي أتجرمن حجي إزي أبكار أود زيجاتها تراي زيكونس أبتنهنا زيجاونا اللي خبرات شوات سفر عليه انترفيو اللي حرساميهم بفلاي إذا فلتات انترفيو كجبر لهم كله نعي محازوتي أوداتهم بقى نعيسي أوالد محازوت أيكون علينين بقى أوالد محازوت أيفوتني كبلا إخا بوزحات فلتات ويكا سنة أبويان استفل عليها بحافشات تسمع مالتي ولا كم محازوت كاجلا ويهون أب لايف واتس أنا بتيك توك دي ولا جلون أنا محازوتي أوداتهم قال محازاي بالليل قال إلن بالتعمين تعبها الزخانة إذا أنت إذا رأيك ما عرفن ديك مستحساس داي عجي حنت حفتنا أمس كنيت أزياد صباطيا زاسي مش كتقتل سي كتصرف كمان زي بالله وعتم سبات سعيمكا كتصقبا زي تخيل مسكنيتي أزيا صباط زخانت بمحزأ تتصاويد الله تقاتلا بمحزوتا حجي بزحات زبلو زلو اكسناتا مس محزوتا تماشاطيرهم كلتيوم قاتيلهم ما خمت موت كوينا بتعمي زحزن اذن كالن كوينا لو ما انت مدبي سلام كبرات تخاتاتلت مدبي ابزلخمو سلامكم بزح اسكا قدمنا بتقند مدبي مئتاوي كبرات حوات نزا فيديو زي اسكا نسمعيا كمزما بونا عينت نصحان زخونو كغسصنا زخلو منقد يمان كمرحنا زخلو يبزحلنا بحقي نابت مدب كبلكم سلام كتتال ناب لبكم انت تملسوا قدفوا انت ايه بس ما انبلوا بس ما عملكم انت اخلوا العو حداقون انت ايه قدمكم وكون يبرنان بس ما عملنا عنا جيران والعنيرنا لك قدامات انا ودزت انا عمت ما يدري زلخو ما يسمع زلخو عرض الله هذا سبك عرض الله ديا كنفسها قرم عرض الله هذا سبك هذا قال دنخون أتاقدو فندقي بخاراي نقاتل أتا بخارا خوتوادئنا حدوقون حنتك قالكونا حاوي نبهال حدوقون دعيتا بس ما أمنوين أو علتنا دينو العلن شكلنا دينو بالعلن كاينا خوينا هذا سبك كود قال حدوقو بخاراي تتحراردو قدوبو بفعزة يتفالطو بدون لا يتواقعو جنزبك تحرقوا يتقاتلوا أهلا تاكل زاربتها بلي حليفة تاكل زاربتها حليفتها أتحدو قندخم دينا نراتا نيب حقي كم زما بوي بزحلنا اتم عبيتي أبوتاتنا آياتاتنا سي أبين لخم نمتاخم عقب زي تبرونا أبز ساعة زي عبيتي أميديا خطريهم من كلها مبزعتهم حزومنا زتقفقو نتمنا السي نتمنا أشتو ولدو حزومنا زتقفقو دامبرني إيديامان زبلو والحالي اللون بكا كم زما بوغن يدلينا له أبز ماس ميديا أعششت أبين لهم سبنا نحدو قاتلن بأورات جنب بوليتيكان كتعفقن كتحراردن كله عقب زي تبلس أبيكم زلهم نزما بونا زغابير أملاخ أدمن تعنان هبهم كم زما بونا لباما زخونكم جن بجاهم متيهم سي عقب بولونا بجاهم نايبا حكي ني إديامان كم نبل مرحنا نتأفي إنا زلنا زحدش ولدو يتأفى على تمساباتي قاتل يزلو عرض الله هذا سبك عرض الله ديا كنفسها قرم عرض الله هذا سبك هذا سبك كود قال daging kumade
بعد زي أمسي أنتي كتب لهم تخيل كبرات واحد أنتي كتب لهم تخيل أتم من إسيات ممتيهم علامة عيتفلت عندهم ويكا عين فلت عندنا نحن حدنا خنك قاتلن بغرا خنوادأن عبرس موحدنا خنوحا حدنا نفس الدات عمرنا مسي هواتن موتن هم موتن اندا تفاتتنا نسدرا بيتنا اندا شجرنا حولوا لي حول لي اندابلنا اديتاتنا ورقان شيطان ابز بتصح زبصحناسي نحن خنقاتل دي نحاونا نخنقتل دي اتم سبات بفلاي ابز ماس ميدا مصيخم كارا نحس تفكروا زلخم سي عجب منفعه دي مسلكم بزان تغبرونا ميدا وصيخم الصارو خم تخولو خطكفدو خم تخولو سي تفلطو دو وا دحر نحاوهم قتلكم كنتاهم كترخو سدرا بيتكم كتوغيو واتم سبات عجب نبلالنا اذا ما اششت بجهم وصيهم عجبرو اششت عبيتي بجهم عجبرو وصو ناي بحقي ابي لهم تم اششتي ابي لهم تم عبيتي ابي لهم تم مهورات بفلاي كاششتي عبيتي كهنات ابي لهم نمنتايهم اندات قاتلنا اندات طفانا اندات وادانا سي سئلكم ترينا زلخم نمنتاي عجب زيتولو بزياده بزعبا زخ مركب حفتنا زبلتلا اسك حبيرنا نسمعيو زوم قششت ودقششت قريهم سب اندات ጫፋጫፈ سب اندات قاتل بامن بخاران قلملنا فقودو اسرائيل فقودو بعدي بوراجا بدغافاي تقوما يلو من اسيات اندات ጫፋጫفو نعبجهم زمدقي غدفو يلوم كزاربو زي فوتس ناي مونيكا زربا حميمو وامسي ناي املاخ طبقاتات كوين مزيو حدزي امس ناي املاخ غرغلت تبلو رزان معتم سكت زاربو do you think this is servant of God they not servants ناي املاخ servant سايكونو زياتهم بفلاي زوم ناي اورثودوكس ساقشش تخنغركم هاتي ابصحلهم قريصكم زيوم ناي املاخ اغلغلتي كونن ناي شيطان اغلغلتيو الكريستياني في بريزنت هايغبروني اب كل رايوه البوليتيكا اتو درع على حدث تقولص فيديو درع ود كولو غزاي سلازي حقا مركب حفتنا بجخم زم عبيتي وصيخم عجبلونا ناي بحقي كامني صغامني ايديمان كم نغعاز غبرونا كوم دما ميلحاونا حجخا كحنقي بلالو اب لايف وصيسي كحنقي بلالو خبراتوات اذا حاونا بترغاغامي نفس قتلت كفصم نريو لنا بترغاغام قدم حجي بقى نفسك قتلاي نفسك كبلاي كندي غزي تزاري بنيري بزح حزبخا بجخا عجب بلونيو كبراتوات حجخا نفسك كطفي ابلالو قال لهم ابتو كومنت اتا خندي غزي خمسبل كيدو ندن حركت مودليخا قال تبلو حما قالات تطقمو حدا خلت سبات لهم بليس عجب كبلكم فتو زم كم زبلو فتيا ما يكون حدا نورمال عمره زلوا نفسه خطف اي حسبني وي حريقو وي تچانيو بستفالالي مخنات كون سلازخل بليز عين الراس نو مليسنا بفلاي ما بعلميلي مسخستيو يوعلون يحضرون الله اتا عباي كغبرلا نريم علينا سلازي كسخرون كلو كساتين كلو وي كا قلمله خسحبون كلو زين السم سلازخون سيطان سلا ابرسوم زقاصاصرم بجاهم كبراتوا اجهم سلازبلو بليز عجب حما قالات انصحفلهم زما ميديا وصيهم نفسي كطفيه تبلو زلهم دما بليز كبراتوا اتزبي نغزيو بقى اي كبللكم كحزنولكم نحنت سومن كمان يتخون نحنت معلتي بدحري خرسعكم يا ام چفاري خاطو بقى نغزيو وي مسكينا ينغرنا كونيرو قليلو كومنت وصحفلكم كاو كن تودي الله بقى دحر حنت معلتي كترسعكم كندي حواتنا زموتكو اوريدي ترسعمكم حنت معلتي بزعبهم تزارينا توديا سلازي بليز ننفسهم حسابو منالبات حزب خطر راسن لكم تحاسبوا كترلو تخليكم قلقل بدحري يقل سيطان
أجوخا انتاي مرساني بلا خبلكاي قدوفو بحكي بفلاي إذا مستت ستيو يا إذا تيك توك نري لنا من مليشي بك زعبدنا زول خبراتيوات إزغابير أملاخ سلام يوردنا نزما سميريا دما نبرب حنان نبصبو عند أن تقمل لنبر مسابات متسلع نفسنا مبدأ كون يقولون خبراتيوات بسنكز تيك توك زبال بفلاي بوزحات يموتوا له بفلاي زم تحت عدما زلوخم دقهم ولد بليس تيك توك تبهال كتقامو خمسة يقولون قبروهم تيك توك تبهال كتقامو خمسة يقولون سي قبروهم بكا ولا حنت عايتك من ينترفو قدعاتو ولا حنت تقام يقولون بعد نحنا اوكي زينا انا لما حلال فتقام زلو يكون كمون تردينا يترجم ميدياسي نفلطينا صبيانا ولا حنتي اتليست خمان كابتن قالوتنا حيشنا ولا سب صريفنا ولا بالناس ولا حنت ايسمعنا جن بوزح سبع لو لبوز سبر كبراتوا سلازم نتنقع كبل دالي كومو دما اسكا بوزح سب ابز تيك توك بفلا ابز ماس ميديا ززاربلا زلو حفتنا اذان رئا زلنا قال مكشيكا ازيا فلت يال على كلتا ميتي زخونو ساعتو ويكا فولورز علوا لايف اتيان كلا دما شو عتشح زخونو سبات يكاتاتلوا نيرو جيفت بامبولا ناي حسما مصوا واو ماني سديد لي ماني لي اخلي اندابلت بتعم تبل نيرا قال مكسيكا ازيا صبقتن ملكعتن تريوا لهم زياسي تسعى منبر ازي ايتقتلنا خبراتيوات مشكت قتلان زياسي كتصرفا خمانس نفس خاي جبرال كان يتم سبات ريوا مو خصبق ريوا مو زياسي كتفري كتزمت كتبازح خا تمني يلا كم اتصبقات قلعو ختولدي خا تمني يلا دا انبر تم سبات زي اساس سئلكا بقى كتولد على الوطر اي خاخمان تبلا بقى سئلك تولد على بقى منياتو كم اتصبعت كتفطر بقى تمص نابز عالم سلام حواتي اذا بلعل تريوا زلكم سي كابتن زحزنتني ابز سوشيال ميديا سخاني مكسيكاويت كوينا ابناتا بيتي صالون اندا سرحت تقتلت قدمت مالي سولس مشت مالتي اذا قال زيا نا سوشيال ميديا انفلونسر كوينا بزحات فتوتي بدعم تصبقتي بزحات فتوتي زطريت كم مخانا جيفتي خمصاكيو تي جيفتي خاني بسخي باكل كتصبيو كتقبليو على كيلو نختصنح زغبر اخا سرحتنياتن تمحازانيا مالتيو اتي جيفتي جن قتلت كويني صني متيو بغان قتلوا مالتي اتي زقتلا خاني اكس بوي فريند انا وي ناي قدم عركا خم زخونه تطرطيرو أنا جزء من نجين تم حزاس كنمنتاي تجكن كنمنتاي تحسن ولاون تمسك أب لايف كله أتقفيلا تليفون زحزتون تم حزا مقارنة تليفون أب لايف تزنبرتنا عز خلاقن زي أنا ولا رأيي نيرتي فيديو ما حزا أخم جخونة نساون حبيرو كنمنتاي تحسن كان دخاني بقاتي عركاناتا زنبرة مالتيو سلا زقن أولا ولا متام حزقة نزست حبابرت بغنئي مخانو مهناتو سوشيال ميديا إنفلونسر يا بسح جيفتي متأخذ فتوتناتا أقله كم زم سرعه جن بقى ما رأي أسم بداثني حزنات النخاء وقال ترانسلسن عمتي خاني تستحزن بزيادة عند نزا فيديو مثلا هيجن كم حزوت كندك أن سحواتنا تتأنكأ بحفشة ولا دك تبعتي بملنا كاب عركة محازة كنت انكا كنكئل لنا أب الساعة زي محازوتهم بيستي زيوم إلكا تحسوهم قتل تخاخوينهم كنت أنحوخو اليوم منياتو أب الساعة زي بكا زغانا إلكا زحس دالكا تزيو كينو بكا appreciate زغبركا بكا واو قلع عينت وو عم بسا با ويكا قدس كان يوسي كما خانو فعك خون نفع نهار كوين كاسي كما خانو فعك خون واو كما يجريو نعاها حتى كاويكا إيكاتا لكامو كما خابك أخجبر يتسعر دا أمبر أب الساعة زقل نعاها داون كجبرك نعاها قاتلك نعاها كتفك كذا حسبي بزي حزولا بفلاي ما دك انشحواتنا مغنياتو أب استفلا لي انترفيو إذن فلوطات عند حري خالصي أنا محازاي ود تبعتي بك أم مبزحته محازوتي ودي بك أوداتهم قال محازاي باللينا أنا بك قال محازاس أيتخون اللينا مبزحته سبكم يزبلك ولا تنفلوطات كدفون أب تيك توك يكون ولا محازوتك كزاربو تسمعوش أسي كلن حركم زبلا خوينن مو منيا داتات ايتي تبلكا منيا سلازم بملل يتحساسدين
دك أنسي حواتنا بملخن سلات التحساسة بليس تنكاخن تتنكاخن محزخن كابتاك أند بيست تبلاسي بك عم ببعض صبوك يركن عم ساعات إذا نخد فلطة كمان كبيري جن عم ببعض እናንተ ተቀበሉ ጉድ ልንገራችሁ ሴቶችን ጉድ ልንገራችሁ ሴቶች እኛ ወንዶች እንላለን ሴቶች የሚያደርጉትን ደግሞ ልንገራችሁ እቺ ማለት ነው የ23 ዓመት ታምናላችሁ 23 ዓመት 23 ሁሌኛ የወንዶችን ክፋት እንላለን ዛሬ የምነግራችሁ የሴቶችን ክፋት ነው ምን አይነት ሴቶች እንደሆኑ ማለት ነው የ23 ዓመት ልጅ ነች እቺ እዚህ ጋር የምታዩት ውብናት እኔ እንዲህ አይነት ሰው ራሱ ይፈጠራል ብዬ እንደዚህ አይነት ቆንጅላ አይቻላቀም ከዛ 23 ዓመቷ ነው የራሷ የውበት ሳሎን አላት ሜክሲኮ ውስጥ ማለት ነው ከዛ የራሷ የውበት ሳሎን ያላት ናት በጣም ውብናት ቆመቷ ቅርጿ ምኗ በቃ ስታምር ናቹራሊ ቢዩቲፉል ናት ማለት ነው ከዛ በኋላ ሳሎኗ ውስጥ ቁጭ ብላ ላይቭ ስትሪም ታደርጋለች ታዋቂ ናት ወደ 250,000 ምናምን ፎሎወር አላት ማለት ነውና ሜክሲኮ ውስጥ ታወቃለች በቃ በጣም ታዋቂ ናት በጣም ቆንጆ ናት እና ላይፏ ላይ 7,000 ሰው ነበር 7,000 ሰው ቁጭ ብሎ ማለት ነው ከዛ ዛሬ ምንም ነገር በጣም በቃ ቀፎኛል የሴቶች መሰሪነት ልንገራችሁ ብዬ ነው ከዛ ዛሬ በጣም ቀፎኛል ወደ ቤት ልሂድ በቃ እናንተ ስሩ ሁለት ሴቶች አሉ ኦፊስ ውስጥ እንትሩስ ማለት ነው አብራት የሚሰሩ ከዛ እኔ በቃ ወደ ቤት ልሂድ ዛሬ በጣም የሆነ ነገር ተጫጭኖኛል ደብሮ ኖ ቁጭ በይ ይሏታል ለምንድን ነው ትላለች ከላይፍ ውስጥ እያወራች ማለት ነው ዛሬ ምንም ደስተኛ አይደለሁኝም የሆነ ነገር ክፉ ነገር ይፈጠራል እንዲሁ ይታወቀኛል ምናምን ስትል ምንም አይፈጠርም ቁጭ በይ ይሏትና ከዛ ቁጭ አርጓታል ማለት ነው ከዛ እሷ ደግሞ በቃ ወደ ቤቴ ካልሄድኩ ትላለች አይሆንም ቁጭ በይ ከዛ አንድ ጓደኛዋም ትላታለች እንዴ ጊፍት አለሽ ትደውልላትና ሁለት ጓደኞቿ ናቸው ጉድ ያረጓት ማለት ነው ከዛ ትደውልላትና ጊፍት አለሽ ስለዚህ በጣም ጊፍት ስላለሽ ትልቅ ኤክስፔንሲቭ ጊፍት ስላለሽ ከእንደዚህ ከሚያውቋት ፎሎወሮቿ ምናምን ጊፍት ይመጣላታል ለምዳለች ማለት ነው ላይክ ብዙ ጊዜ ይመጣላታልና አንድ ጓደኛዋ ቴክስት ታደርግላታለች 10 ጊዜ አሁንም ሱቅሽ ስራሽ ቦታ አለሽ ትላታለች እቺ ሴት እንግዲህ ፀጉር ቤት አላስች የምታዩት ቆንጆዋ ማለት ነው ከዛ ዛውንሽ አይደል ስትላት አዎ ዛው ነኝ ትላታለች ከዛ አንደኛዋ ደግሞ አብራት የምትሰራ አንደኛዋ ከውጭ ሆና ነው ቴክስት የምታደርጋት አንደኛዋ አብራት የምትሰራ ደግሞ ልሂድ ስትላት አንቺ ስሪ እኔ ልሂድ ስላት ኖ ትንሽ ጠብቂ በጣም የሆነ ሰው ኤክስፔንስ በጣም ውድ ነገር ይዞልሽ ሊመጣ ነው ብለው እነዚህ ልጅ ያስቀሯታል እሷ ላይፍ ላይ ሆና ነው የምታወራው የሚዋሩት ማለት ነው ሰው ፊት 7,000 ሰው አለበት ታዋቂ ነው ብያቸዋለሁ ከዛ ያወሩ እነዚህ ምስጦች ማለት ነው ከዛ ያወሩ ምን ብታደርጋት ጥሩ ነው የሆነ ዲሊቨሪ ይመጣላታል ያሳማ አሁን ታዩታላችሁ ቪዲዮ ላይ ያሳማ አንተ ዲልክላትና ታዩና ትቀበል ነው ቴንክ ዩ ትልና የሳቀች ማን ነው ይሄን የሚልክልኝ ምናምን ብለው እሱን አቅፋ ይዛ ቁጭ ብላለች ከዛ ደግሞ ዲካን በር ተንኳኳና ገባ ሚስ እንትና ምናምን ነሽ ሲሏት አዎ ነኝ ስሟን አጣራ እቃ ዲሊቨሪ ያለሽ እና አንቺ ነሽ ሲላት አዎ ትለዋለች ማለት ነው ብላ ብድግ ብላ ተቀበለው ስትል ሽጉጥ አውጥቶ ግንባሯ ላይ ሁለት ላይፍ ላይ ሆና የ23 ዓመት ልጅ እቺ ሊበሰለች ውብ ልጅ ጓደኞቿ አስገደሏት በቀናት ማለት ነው በጣም ታዋቂ ናት ሰው ሁሉ ይወዳታል ጊፍት ይሰጣታል ምናምን የራሷ ሳሎን ያላት ቀጥራ መታሰራትና ከውጭ የያዟት እንዳትሄድ ራሱ ያደረጓት ህይወቷ ይተርፍ ነበር ወደ ቤቷ ብትሄድ አትሂጂ ብለው እዛው ሱቅ ውስጥ አንቀው እዛው ላይፍ ላይ ሆና ቪዲዮውን አይቻለሁ እንዲ ባይኔ አይቻለሁ ገብታችሁ ፈልጋችሁ ማየት ይችላልችሁ 23 years old ሜክሲካን ጋር ብላችሁ ብትጽፉ ይመጣላችኋል አይኔ ያያየ በሆዶ በደረቷ አንድ ሽጉጥ በቀለሃ ሁለት ደግሞ በጭንቅላቷ ከቶ እዛው ላይፍ ላይ እንደዚህ ብለ ድፍት ታደረጋታላችኋለሁ ሴቶች እባቦች ናቸው እባብ ጓደኛ አትመኑ ሁሉ ጓደኛ እንዳይመስላችሁ እና ሁሌ ወንድ ልጅ መጥፎ የሚያደርግ መስለና ሴቶቹ ራሳቸው ነቀዞች ናቸው ጌታ ነው የምላችሁ እንደዚህ አይነት ክፉ የተረገሙ ጓደኞች አሉ እርግጠኛ ነኝ በእናንተም አካባቢ ይኖራሉ ተጠቃቁ ለማንኛውም ማንንም ማመን አትችሉም ከዚህ በኋላ ላይክና ኮሜንት አድርጉ እዛ ሀፍትና ምስኪነይቲ ሰብከም ዝብሎ ዘሎ ምሲ ናታ ኤክስ ዝነበረ እተን ማሓዙታ ተማሻጢረን ያን አቅቲለና ጊፍት خمصኪ ዋው ካብ ገዛ ኸይትወጪ ገለብላ ነይረን ካብቲ ናይ ቢቲ ሳሎን አሎ ናይ ስነ ጽባቅ ሳሎን አሎ خبرات ይሓት ሕጂ አቡ ማሓዝታ አሎ ሓንታ ማሓዛ አምስ አቡ ነይራ ወትሰርዕ ሓንቲ ኸኣ ኣብ ደገ ኮይና ትድውለላ ሜሴጅ ተጽፈላ ነይራ ምስኪነይቲ ዝሓፍትና ዛ ኣዝያ ጽባቕትን መልክዕትን ሓፍትና ድማ በአነስ ነፍሰይ ከም ገለ ገብረንሎ ክኸይድ ገዛይ ገለ ትብል ነይራ ኖ ገለ ዓይነት ጊፍት እንዲዝመጽክ ዘሎ ኸይትወጪ ገለይለን አቡ خمت تصنح جرنا انت تخيل نيرا جزا اجل زي كتموت تخيل نيرا تكون تخيل اي متقاتلتن كتكون تخيل جن اي تخيل بلا نيرا نساجن بقى باع من يسديد كان نفساسي بتعم تتعني انيرا كبراتوا جن متصيلو ولا مس كلا دي خي قلم لا قليلا يا سي او قلم لا قليلاتو ولا سي أبا أخلو أبا أفلبا عبيلو مجمرة فيديو ريخمهم أبا أخلو أبا أفلبا هاريموا
ወዲቃ ግንባራ ከዓ ሃሪማ ክልተ ግዜ ብድሕሪኡ ወዲቃ ማለት እዩ ምስ ባምቡላስ ወዲቃ ዴሊቨሪ ሕጂ ዝመጽእ መሲሉ ኣብ ኣፍ ልባ ቀቲልዋ ኣብ ኣፍ ልባ ሹት ሃሪማ ማለት እዩ ሽጉጥ ገይሩ ተኩስላ ኣብ ኣፍ ልባ ክልተ ከዓ ኣብ ግንባር ረእይዎ ሕጂ ብጣዕሚ ዘሕዝነካ ምስኪነቲ ብዙሕ ኣዘራራቢ ኮይኑ ዘሎ እታ ሓንቲ መሓዛእኻ ሕሰብዎ ከምዚ ኢላ ተቐቲላ መሓዛኻ ሲሞኻ ኣብ ጎንኻ ዘላሲ ነፍሲ ኣውፅኒኻ ተሃድም ትሕባእ ዳ እምበር ምፅኢላ ጓል ነታ ላይፍ ናይታ ፍልጥቲ ናይታ ሓፍትና ኣጥፊኣታ እንዳጥፈእታ ትረአ ኣላው እንዳጥፈእታ ስትረአ ሕጂ ረእይዎ ተሓባባሪት ምዃናሲ 100% ፍሉጥ ማለት እዩ ምክንያቱ ተተኪሱሲ ምሽ ንሳ ጓልሲ ማንም ተኣነ ሰብኣየ ዝብል ከማን ሃንደበት እዩ ዝኾነካ ዘሎ ድኾነ መከራ ሽጉጥ ተሊካ ከማን ክትታኾስ ትኽእል ወላ ሓንቲ ዘይብልካ ሃንደበት ተተኪሱ ግን ግድን ኢኻ ነብሲ ኣውፅኒ ትብል ነብሲ ኣውፅኒ ኢኻ ትብል እዚኣ ግን ከይዳ ነታ ላይፍ ኣጥፊኣታ መጀመርያ ትወዲ ምስ መፀ ወላ ሚስ እከለ ዲኺ ገለ ምስ በላ ያሲ ኣነ ገሊላ ሚት ገራታ ነይራ ተሓፍትና Hola. Sí. ሚት ገራታ እወ ምስ በለቶ በቃ ንሳ ምዃና ምስ ኣረጋገፀ ከማን ኣይፈልጣን ዝመስል ምክንያቱ ሓቲቱ ኣይ ኣረጋጊፁ ይቀትሏ ንሳ ምዃና ምስ ኣረጋገፀ ኣብ ኣፍ ልባ ጣዕጣዕ ኣቢሏ እታ ጓል ከዓ ክንዲ ተሃድም ነብሲ ኣውፅኒ ኢላ ክንዲ ትሕባእ ምስኦም ርክብ ከም ዘለዋ ስለ ዝፈለጠት ከይዳ ነታ ላይፍ ኣጥፊኣታ እንዳጥፈእታ ኮላ ከዓ ገፃ ይረአዩ ብጣዕሚ ሕዝነካ ስለዚ ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ካብ መሓዙት ክንተጠንቃ ብሓፈሻ ብምልእና ደቂ ሰባት ክንጥንቃ ክንክእል ኣለና ብምልእና ክፉኣት ሕማዓት ሰባት ኢና ኮይንና ዘለና This Mexican influencer was murdered while live streaming on TikTok. On May 13th, 2025, 23-year-old Valeria Marquez, a beauty and lifestyle content creator with nearly 200,000 followers on TikTok and Instagram, was shot and killed inside her own beauty salon called Blossom the Beauty Lounge in Zapopan, Jalisco, as she was live streaming to her fans. The attack occurred when a man reportedly posing as a delivery person entered her salon, asked for her name, and opened fire after confirming her name, striking her in the head and chest before fleeing the scene on his motorbike. Hola. Sí. Moments later, a woman who was at the salon can be seen picking up the phone and stopping the stream. Before the shooting, Marquez had expressed concern about suspicious visitors, even expressing concern about someone trying to deliver an expensive gift earlier in her absence. Authorities are investigating her death as a femicide. The assailant remains unidentified and the motive remains unclear as the investigation continues. Her friend knew someone was coming to take her life. She knew. You can't convince me that her friend didn't know. This is 23-year-old Valeria Marquez. She was an influencer in Jalisco, Mexico, and her life was taken away just 2 days ago inside her beauty salon on a TikTok live. Someone was supposed to deliver a very special gift for her, and they even told her as an expensive gift. And they asked her to please wait at the beauty salon for the delivery man. Valeria wanted to leave, and her friend said, no, you ought to wait. How important is the package for you to tell your friend you ought to wait for the delivery man? Also, Valeria had a corazonada. A corazonada is an instinct that something was not adding up. And she even said it on the live. I think someone's trying to, she even looked nervous during the live. Like she was like thinking, who is this person that is supposed to deliver something for me? And why can't they just leave it here in the salon and I'll pick it up tomorrow? The minute you witness someone losing their life and you see danger, your fight and flight is activated. You do not pick up the phone. You don't know what live, what TikTok. No, you start screaming and you start running for safety. What are you doing picking up the phone and ending the live as if you don't want anyone else to know? No, I'm sorry. No, you cannot convince me that her friend,
Her own friend knew exactly what was going to happen to her. This young woman lost her life, but you know the one thing you need to understand about all of this? You can't trust your friends. نحفتنا زغابير املاخ منكس سمعت يورس نملا سدرا بيتن فوتوتان قربتان دما زغابير املاخ ملو مصنعن حيلن يحبون بفلاي اذن صبوات اذن عبيت تغعزا هابتامات زخونكن نغزا رسخن بيزنس زلكن معلتاو እንዳعبخن تخدا اندا تفلطكن تخدا زلخن بسبات اندا تفتخن تخدا زلخن ولا دقه تبعتي مالتي قند نسخم كتنقاوت كل لكم مهنات اب عين سبيخم تاعتو زلخ بقى بفلاي نعبيت مس عبيت مس نابرا تقالس اندحر هليخا كتنقا يغبئك يكبر حب امناي دخونه سبكيت كختسته يبلكا بتعم زلنايو زمن بتعم يزفرحك خبرات بتعم بفلاي دك انسي حاتنا ابا اتماناي تخونا بجاخنا نمحازتكن با ني بحقي كاب قناعات سباتن كاب حسادات سباتن تطنقوا خبرات تطنقوا ني بحقي فرح سبكا كفرح سبكا خطنقوت كل لكم فرح سبا حسكاي كبرات بقى قتلني يلو سلاز حسب قتلكاي زغاي حساد سبكا بقى سلاز حسدكا بلصن يلو سلاز حسب كما خون يلو اي حسبني نعها قبصكاي زحسب سلاز خبزيوم سبات زيوم تطنقو زغابير املاح بحبشا بعلو حلو نمبر زلنا يغزي بطعمي حماق غزينا بصحنا زلنا سلازي كبرات تخاتلت مدبي نايلو معنت مدبي كمزي زمسل نيرو بخالت حساب بخال مدب كسام نرحب سلام وسناي تشاو